ألف لام ألف لام ألف باء ألف لام ألف. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آن لائن قرآن ٹیچر چینل پر آپ کو خوش آمدید کہتا ہوں. آج کی اس ویڈیو میں ہم انشاءاللہ نورانی قاعدے کا لیسن نمبر 2 پڑھیں گے. تو آپ نے میری پیچھے اس لیسن کو ریوائز کرنا ہے. امید ہے کہ اس ویڈیو کے بعد آپ کو یہ لیسن اچھا سے آ جائے گا. تو سٹارٹ کرتے ہیں. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الف لام الف لام الف باء الف لام الف لام لام ألف لام حام لام ألف با لام با كاف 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 با كاف با كاف ألف كاف ألف با كاف تاء تا كاف ثاء با تاء ثاء نون ياء باء ألف نون ألف تاء ألف ياء ألف ثاء ألف باسيد ياسين نون سين تاسيد ثاسيد ثاجيم تاحام نون خام يا حام باجيم يا ميم باميم نون ميم تاميم ثاميم بايان يا نون يا تايان ثايان نون بلام تانون لام با يا لام يا تلام ثا ثلام
نون بانون بانون نون تا يانون يا تانون ثانون جيم حام خاء حسن خابان جيم تام تحتان يا جيم با باخاتان تان هان باتان ياهان تاهان نون تان هان يهابان باها ألف باها ميم دال ذال جيم دال خاذل را زان جيم رام خاسان رام زان يا رام تازان سين شين سين لام شين لام صاد ضاد طام ظان صاد بان طابان ضاد ألف ظا ألف عين غين همزة عين زان غين ران صاد عين ضاد غين با عين دال تا غين ذال همزة ألف همزة واو همزة يان فان قاف واو قاف واو فا واو فا قاف لام قاف فا لام يا فا ميم
حميم لام ميم تاميم تاميم تام. अगर आप अपने बच्चे के लिए ये वीडियो देख रहे हैं तो आपने एक बार जिस तरीके से मैंने पढ़ाया है उसको उस तरह जो है ना ये आपने पढ़ाना है। फिर उसके बाद ऊपर से नीचे और नीचे से ऊपर इस तरह बच्चों को जो है ना ये आपने पढ़ाना है। और अगर इस वीडियो में आपको कोई लफ्ज़ समझ नहीं आ जाए तो डिस्क्रिप्शन में दिए गए नंबर पर आप हमसे रब्ता कर सकते हैं और ऑनलाइन कुरान करीम पढ़ने के लिए भी आप हमसे रब्ता कर सकते हैं। अल्लाह हाफिज़। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।